السلام على رسول الله الأمين وعلى آله وصحبه أجمعين. Actually this session is a practical session. طبعا الأيم الغرض من practical session أنه you should be able to identify. يعني we are not going to focus on a theoretical part of the lecture. يعني you should be identify the slide أو to identify the photograph and you should know يعني some little information about the slide. يعني بكون في question. يعني حديك صورة أو شريحة أو as the first step you should be able to diagnose to identify يعني by your eye you, this is the skill بتاعت البراكتيكال to see and to diagnose. يعني ما في information, information بتكون very limited. طبعا عندنا two files, الفايل الأول اللي هو كان عن نيوبليزيا والفايل الثاني عن healing. I will go through two files slowly. If you have any comment or question, please ask the question on the spot. يعني عندك سؤال أسأله في أثناء ما أنا بعرض ال not you should not postpone the question. Ask it immediately. طيب the first, this is the first photograph. It is about metaplasia. This is ميتابليزيا. طبعا ميتابليزيا بليزيا معناتها جروس او ماس او بليزيا. ميتابليزيا it means by definition ميتابليزيا اللي هو transformation of nor of epithelium to another form of epithelium. The most important thing of ميتابليزيا ان ميتابليزيا is not a part of a cancer process. يعني الميتابليزيا it is change of one epithelium to another epithelium. Both the original epithelium and الميتابلاستيك epithelium is normal. يعني الاثنين normal. This is the best example اللي هو this is microscopical squamous metaplasia. Squamous metaplasia معناتها عندنا هنا the larynx, هنا the normal laryngeal epithelium اللي هي هنا white arrow pointed to the normal اللي هي columnar epithelium. هنا this columnar epithelium now it becomes squamous epithelium. ده بنسميها squamous metaplasia. squamous يعني النوع اللي تغير بنسمي عليه الاسم squamous epithelium. وأندرستاند أنه another epithelium سواء كان transitional epithelium أو columnar epithelium حصل لها ميتابليزيا to squamous epithelium. This is a virus, this is microscopical. The image it shows ميتابليزيا of normal respiratory laryngeal epithelium, the white arrow هنا دي normal columnar epithelium and two squamous epithelium اللي هو الريد ارو هنا squamous epithelium. يبقى what is this? This is squamous metaplasia. This is also microscopical and diagrammatic example of squamous metaplasia. You see here this is a ciliated columnar epithelium transformation. Usually it is reversible. يعني ال cause of metaplasia, if the cause stops, metaplasia will return to the normal original epithelium. But it may steps towards a neoplasm. يعني ممكن الميتابليزيا يحصل فيها malignant transformation في الميتابلاستيك epithelium. يبقى هنا حصل exchange of columnar epithelium بقت squamous epithelium and this is the brown line. This is بنسمي basement membrane which is very important. The basement membrane اللي هو البيزل membrane which lined layer بتاعت epithelium. لأن طبعا ده important بعدين في الكانسر والinvasion والmicroinvasion. يبقى ميتابليزيا exchange
of normal epithelium to another type of epithelium. The most important annuity is reversible and both types. A change, a hustle change are normal. نجي في other term which is يعني more than metaplasia اللي بنسميها dysplasia. This معناتها difficult. This it means difficult. Plasia growth. Metaplasia is differ from dysplasia is differ from metaplasia. In dysplasia بكون في some cellular changes. بكون في some يعني dysplasia disordered growth. يعني it is abnormal growth. A maturation of an epithelium which is still reversible if the factors driving it are eliminated. يبقى الديسبلازيا اللي هو الفيرست ستيب توورس الكانسر اللي هو يحصل ديسبلازيا. يبقى في الديسبلازيا في الميتابلازيا زي ابيثيليوم از نورمال. ان ديسبلازيا بيكون زي ويل بي سام سيلولر تشينجز بات ات از نوت كانسر اند ات از ريفيرسبل. This معناتها difficult. بلازيا difficult يعني ديسبلازيا يقول جروس قلنا بلازيا معناتها جروس او This is the best example of dysplasia. This is microscopic dysplasia of the cervix. اللي هو طبعاً the cervical epithelium is squamous. هنا the white arrow. This is the normal squamous lining of the cervix. You can see the difference. هنا the layers are flattened epithelium. Arrange from the basal layer to the outer layer in order and it uniform. هنا يعني the red arrow here we can see now it is more darker. The color more dark. لأن the nuclei now are more bigger than the nuclei in this part. يبقى dysplasia. بدي نسميها dysplastic squamous epithelium. في some changes في cells. Like this is still not cancer. This is been semi-arid dysplastic change. If the stimulus provoke this change stops, it will return to normal like this. If this is dysplasia of the cervix uterine, dysplasia of the cervix, microscopic dysplasia. This is dysplasia of the cervix. Higher magnification, the تكبير أكبر, برضو microscopical, we can see. هنا, this area is quite normal, اللي هو the arrangement of cell from the basal dark layer, بتبقى ال layer بتبقى cells with maturation بيبقوا more flat, لحد ما نبقى هنا في الآخر, في الأوتر, بنسميها corneal layer. The cells which are going to be shed. This is the normal transition of squamous cell من البيز من basal cell تمشي هنا في middle cell وتبقى في to be shed هنا في surface. هنا we can easily see how the nuclei here are bigger. في some nuclei are bigger. بنقول the nuclear cytoplasmic ratio is increased. The size of the nuclei compared to the size of the cell is bigger. The shape of the nuclei are not uniform. في اختلافات في أشكال النيوكليي. وفي فيتشر إذا شايفين السهم الأبيض بتاع المستعمل ده هنا. This dark spot بنسميها mitosis. Mitosis معناتها the cell is in active division. Mitosis اللي هو الميتافيز في السيل ديفيجن بيحصل كوندنسيشن اند داركنينج اوف ذا كروموزوم وبيظهروا از دارك لاين اور دارك سبوت ده بنسميه مايتوزيس. كل ما العدد بتاع المايتوز هنا مايتوزيس زاد معناتها ذي سيلز ار اكتيفلي ديفايدنج سيلز. يبقى ذيس از ديسبلازيا اوف ذا سيرفكس. The evidence of this and know the nuclei now are darker, bigger, bilimorphic. You know bilimorphic? Bilimorphic nuclei. What does it mean? Bilimorphism.
بليومورفيك. متعددة. متعددة ليش؟ بليو معناته متعدد. مورف. الشكل. بليومورفيزم. لما نقول مورف مورفولوجي. مورف بليومورفيزم معناته متعددة إيش؟ الأشكال. متعددة. متعددة الأشكال. متعددة الأشكال إيش؟ بليومورفيزم. متعددة الأشكال. كلمة ثالثة. متعددة أشكال. أشكال إيش؟ نيوكليس. النيوكليا. very good. متعددة أشكال النواة. يبقى البليومورفيزم النورمال تيشو دائما النيوكلاي بيكون بيسميها يونيفورم. يونيفورم معناته متشابه، يعني دي بتشبه دي، دي بتشبه دي، كله بيشبه. لكن هنا النيوكلاي ما بيشبه. although this is not يعني obvious، دي ما ديسبليزيا واضحه جديد، لكن برضو بنلقى النيوكلاي بيجن مور دارك، اكبر، اشكاله مختلفه. لما تكون مور دارك بنسمي الظاهر دي شنو؟ ذا نيوكلاي بيكم مور دارك ان كلر، يعني بياخذوا الستين بيبقى لونهم دارك، فيري دارك، بنسميها ايش؟ دي بقى الاشكال بنسميها بليومورفوزين. بليو متعدد، مورف شكل، متعدد اشكال، اشكال النواه بقت متعدده. لما تكون بقى الكروماتين بتاع النيوكليوس فيري دارك بنسميها ايش؟ دارك، النيوكلي تبقى فيري دارك. Very dark nuclear بنسميه hyper. Very dark nuclear بنسميه hyper. Hyper pigmented. لا pigmented ما pigmented hyper big لما نقول pigment. Hyper keratin. Hyper. Hyper. علي صوتك شوية بس. Hyper keratin. هايبر كيراتينايز. yes. لا هاي الهايبر كيراتينايزيشن هنا في السكويموس ابيثيليوم الخليه بتبدا من البيس هنا بيزل لاير تبقى فلات دي بنسميها البريكي لاير بريكي لاير النص وبعد ذاك هنا بنسميها هايبر كيراتوز معناتها كيراتين الكيراتين ماده الكيراتين بتكون في السيرفيس لما نكون في كميه من الكيراتين كبيره بنسمي دي هايبر كيراتوزيس هنا في السيرفيس يعني كميه الكيراتين تكون كيراتو معناتها كيراتين من كيراتين هايبر كيراتوزيس لكن هنا بنتكلم عن النيوكلياي ار ذا كلر اوف ذا نيوكليار ار دارك بنسميها هايبر كروماتيزم كروم معناتها كلر كروم كلر مورف شكل بليومورفيزم ان هايبر كروماتيزم ودي علامتين من علامات التغيرات الخلويه وبنلقاها في الكانسر سيلز وضح لكم الكلام ده في مورفولوجي اشكال الخلايا السرطانيه بتكون عندها اشكال لا بيكون اذا شفنا مالجنان جروس نمو سرطاني بنلقى الخلايا فيها بليومورفيزم the cells are not uniform cells مختلفة في الأشكال العلامة الثانية which is very important نسميها hyperchromatism اللي هو الكلر بتاع النيوكلياي بيبقى دارك وهنا واضح الكلام ده النيوكلياي دي هنا دي very dark nuclei when you compare to the nuclei on the left side okay يبقى عندنا علامتين أساسيات للمورفولوجيكال سايتولوجيكال feature of cancer اللي هما hyperchromatism and bileomorphism bileomorphism تعدد أشكال النواة hyperchromatism the color of the nuclei is very dark color of the nuclei are is very dark بنسميها hyperchrome color hyperchromatism
والعلامة الثالثة اللي هو increased nuclear cytoplasmic ratio، حجم النيوكليوس compared to the size of the cell is bigger. طيب this is now we come from dysplasia to another term اللي هو بنسميه carcinoma in situ. In situ معناته in place. Carcinoma في محله. This is also the cervix. Here we can see this is the lining epithelium. All cells now they show large nuclei hyperchromatic. ممكن واحد يقول لي هنا النيوكلي ما hyperchromatic شديد. لكن النيوكلي ديل are abnormal nuclei, big nuclei, and this dot يعني dotted line ده البيزمنت ممبرين. يبقى by definition carcinoma in situ أو squamous cell carcinoma الفرق بيناتهم اللي هو الانفيجن. يعني إذا الخلايا دي طبعا the whole layer now is abnormal كلها من البيز لحد السيرفيس. إذا في واحدة من الخلايا أو مجموعة من الخلايا دي عبرت البيزمنت ممبرين بنسميه مايكرو انفيجن. Once there is invasion ما بنستعمل كارسينوما in situ، بنقول ايش؟ squamous cell carcinoma. هنا بنقول squamous cell carcinoma in situ. In situ معناته انه في تسرطن والخلايا اختلفت وبقت malignant cells and they show the cytological feature of malignancy but still the cell are not invading yet. ما عملوا invasion. والinvasion بنعرفه انه the crossing of the malignant cell below the basement membrane. يعني basement membrane ده بنسميه intact. ما في خلايا سرطانية عبرت ما عملت invasion. إذا حصل مجموعة من الخلايا عملت invasion بنشيل الترم. بدل carcinoma in situ بنقول squamous cell carcinoma. أو better بنقول شنو؟ بنقول squamous cell carcinoma خلاص دي بقت كانسر. أو more appropriate بنضيف نقول إيش؟ إذا حصل invasion المalignant cell ديل زي cross the basement membrane اللي هو البيزمنت membrane ده. في الحالة دي بسميها squamous cell carcinoma in situ. هنا دي البيكتر دي in situ. لكن إذا حصل invasion بسميها squamous cell carcinoma. أو ممكن أضيف كلمة عشان أأكد الكلام ده بقول إيش؟ في كلمة هنا قبل squamous cell carcinoma. لا إذا حصل invasion هنا invasive micro very good excellent invasive squamous cell carcinoma. لكن بستعمل squamous cell carcinoma بس لأنه by definition إذا قلت carcinoma معناته في invasion. لأنه إذا ما في invasion مفروض أقول carcinoma in situ. وضح لكم؟ أو infiltrative carcinoma. لكن عادة لما نقول squamous cell carcinoma it goes without saying. مفهوم أنه لما نقول carcinoma معناته there is invasion by definition. أوكي؟ لكن ممكن أضيف invasive. لما نتكلم على breast cancer بنقول invasive ductal carcinoma. لو قلنا ductal carcinoma it is enough. بفهم أنه في invasion. It is not in situ. لكن بستعمل invasive ductal carcinoma. يبقى this is carcinoma in situ, cervix. This is microscopical. Now this is an example of epithelial tumor. Benign. هنا على اليسار دي squamous cell papilloma. Papilloma معروف papilloma معناتها benign growth from squamous cells. Squamous cell papilloma, squamous transitional cell papilloma. ما بقول كلها من السيل بابلوما بقول بوليب. لما لو كان كلها من بقول بوليب. كولونيك بوليب, غاستريك بوليب. استعمل كلمة بوليب. Malignant, this is squamous cell carcinoma. Squamous cell carcinoma, واضح. Very ugly, ulcer, big, invading down, we invading على المارجن. يبقى this is squamous cell carcinoma, this is squamous cell papilloma. Papilloma. أو ممكن this is a malignant ulcer. يبقى malignant ulcer are characterized by
أول حاجة irregular outline. irregular outline بيكون في necrosis، الأبيض necrosis، خلايا ميتة necrosis and hemorrhagic floor. هنا في hemorrhage necrosis. What is the cause of hemorrhage and what is the cause of necrosis؟ ليش في السكويما سيل كارسينوما بلقى نيكروزيز وبلقى هيموريج؟ ليش بلقى نيكروزيز عن هيموريج؟ ها؟ الثن البلد فيزلز تكون ثن فهي ممكن ويطلع لي هيموريجيسيس، والنيكروزيس لأن ممكن بعض الأحيان توقف عن بعض الخلايا ما يجيها سبلاي باي بلد، بس النيكروزيس لها. واي ليه بعض الخلايا ما يجيها بلس سبلاي؟ لأن الأوفر جروث غطى على بعضها وما جاني البلد سبلاي لها. ليش ما بيجي بلد سبلاي للخلايا دي؟ لأن البلد سبلاي ممكن ثين فينقطع بسهولة أو يصير ديستراكشن له. لا في حاجتين مختلفات. يوجوالي النيكروزيز لما نلقى في جروث فيه نيكروزيز ده بيديني إنديكيشن الجروث ده مالignant، ممكن يكون مالignant. ليش النيكروزيس في المالignant جروس is usually seen في المالignant جروس بلقى نيكروزيس دائما في الطرف بتاع الجروس أو في السنتر بتاع الجروس بلقى نيكروزيس؟ دكتور عشان أنجيوجينيسيس. ها؟ أنجيوجينيسيس. What about أنجيوجينيسيس؟ أنجيوجينيسيس طبعاً يو نو أنه دي بروسيس في الكانسر. الكانسر سيل تو جروس يعني. The angiogenesis is not going to match. لأنه الخلايا are rapidly growing. الجسم ما بيقدر يعمل enough plus supply للخلايا لأنه الخلايا الجروس is rapid. Exceed the power of the body to form new vessels. عشان كده بيحصل necrosis. وبيحصل hemorrhage لأنه الكانسر سيل عندهم قدرة على الانفيجن. بيعملوا destruction و invasion and they are going to invade blood vessels والinvasion ده بيعمل hemorrhage. Okay. والinvasion of blood vessels في الكانسر very important for what others. الكانسر cells are capable of invade blood vessels. الinvasion of blood vessels بيديني الhemorrhage. يبقى الhemorrhage والnecrosis من علامات السرطان. لانه النيكروزي لانه الخلايا بيوضح انه الخلايا دي بتنمو بطريقه سريعه جدا exceeding القدره بتاعت التيومر تو سبلاي بلاد، يعني الديفيجن از فيري فيري ريبيد الجروس. الحاجه الثانيه الهيموريج انديكيت انه ذس المالجنان سيل كان انفيد سمول بلاد فيزل ويحصل بليدنج، لكن الانفيجن اوف بلاد فيزل از فيري امبورتنت كاركتر في الكانسر. مهمه في ايش؟ لما نقول لك كانسر سيل بتقدر تعمل انفيجن، بتدخل في البلد فيزل بنسميها فاسكولار انفيجن. القصه دي بتاثر على ايش؟ ميتاسيس. فيري جود، اكسلنت. بيؤدي لانتقال السرطان عن طريق الدم لمنطقه ثانيه، ويبقى الانفيجن والميتاسيس اهم علامتين للتسرطان. أهم علامتين اللي هو الانفيجن والميتاسيس. ممكن الميتاسيس يكون عن طريق البلد، ممكن يكون عن طريق الليمفاتيك. يبقى this is malignant ulcer squamous cell carcinoma. It is malignant because the margin is irregular. في necrosis، في hemorrhage في المارجن، هنا في hemorrhage and the edges are raised edges برضو من الانفلتريشن. Under the microscope here we can see this is normal skin اللي هو دي البيزل لاير ودي الكورنيال لاير ودي دي الكورنيال لاير ودي بنسميها الستراتم بيزاليس وستراتم بسموها ايش في النص ستراتم سباينوزم ودي ستراتم كورنيوم. هنا ده الفوق الخلايا ده الكيراتين اللي كانت الدكتوره قالت هايبر كيراتوزيس. هنا ده بسميه هايبر كيراتوزيس في كيراتين لاير. ده الكيراتين لاير ده بسميه كيراتوزيس كيراتين لاير هايبر كيراتوزيس. هنا ذيس از بابيلوما اندر ذا مايكروسكوب، واضح انه
اللاين بتاع التيومر is very neat regular وراوندد وما في والبيز البيزر لاير واضحة وممكن نشوف البلود فيزل and it is this is papilloma under the microscope. يبقى now we come to how to describe a tumor. إذا then نوصف التيومر لازم نوصف الشيب والسايز والكرر والأوتلاين زي ما وصفت هنا. الشيب بتاعه it is ulcer like color outline irregular and relation to surrounding tissue well demarcated. Well demarcated معناتها محددة. Invades or infiltrate معناتها المارجن غير منتظمة لأنه بتبدأ تغزو حوالينا التيومر. إزاي فيه مرج ولا نيكروزيز؟ وضحت ليش لما نقول فيه مرج ونيكروزيز يعني most probably I am dealing with malignant growth. وضحت ليه في المالignant growth بيحصل نيكروزيز ولا في المالignant growth بيحصل هيمورج as well. How to describe a tumor microscopically? Microscopically طبعا في التيومر لازم اشوف الريليشن بتاعت التيومر تبقى البيزمنت ممبرين لانه ده بحدد لي الانفيجن في انفيجن ولا ما في انفيجن. وبعد ذاك الجروس باتن يعني الجروس كان في شيت ولا في جلانس. شيب اوف ذا سيل ريجولار ما ريجولار. هنا الكلمتين اللي استعملتهم ذا نيوكليير نيوكليير فيتشرز. بولاريتي اوف ذا سيل بولاريتي معناتها السيل متراصه بطريقه واضحه في تراص منتظم. Loss of polarity معناتها التراص بتاع السيل ما منتظم. ده كله ده بكون من علامات التسرطن. ووضحت الكلمات اللي وضحتها nuclear polymorphism ونيوكليير hyperchromatism ونيوكليير cytoplasmic ratio is increased. ووضحت كلمة mitosis. الأربع حاجات دي very important features of malignancy. cytological feature لما نجي أوصف بتكلم بشوف الhyperchromatism والpolymorphism of the nuclei والnuclear cytoplasmic ratio بتكون increased لأنه the size of the nucleus now is bigger. ومitosis وضحت الميتوزي عبارة عن line أو dot dark in color واللي هي بتوري الميتافيز في السيل والديفايدنج. when too many cells are in the metaphase معناته التشو ده فيه rapid division. عشان كده بحسب النمبر اوف ميتوزيز ميتوتي بسميها ميتوتيك فيجر او ميتوزيز. كل ما زاد الميتوتيك فيجر كل ما دلت لي على انه التشو ده is more rapid degrowing. يبقى عندي اربع خصائص مهمه جدا I should understand well واعرف الديفينيشن بتاعه اللي هو بوليمورفيزم تعدد اشكال الانويه نواه صغيره نواه كبيره واحده شكلها مختلف واحده. هايبر كروماتيزم اللي هو ذا كلر اوف ذا نيوكلياي ار ديبلي ستيند هايبر ديبلي كروم كلر. انكريز نيوكليس سايتوبلازميك ريشيو ات از كلير. مايتوزيس ناو يو نو وات دو وي مين باي mitosis. يبقى الميتوزيس هاي ان سي ريشيو هايبر كروماتيزم اند بوليمورفيزم ذيس ار فيتشر اوف مالينجنسي سايتولوجيكال فيتشر سايتولوجيكال فيتشر. دكتور اوكي دكتور عندي سؤال في الميتوزيس ليش مكتوب نورمال اور اب نورمال؟ السرطان مو المفروض نسأل وين نورمال اب نورمال مكتوب وين؟ عند الميتوزيس تحت. Very good observation. الميتوزيس في normal ميتوزيس من ناحية بتاع الشكل في حاجة بنسميها abnormal. النورمال ميتوزيس بيكون في شكل بتاع outline. مرات الميتوزيس ده بيكون في شكل دائري ده بسميه abnormal ميتوزيس. أنا I am interested in the number of ميتوزيس. النورمال ميتوزيس. إذا كان في normal number of ميتوزيس النمبر بتاع الميتوزيس كبير معناته السيل التشو ده rapidly dividing. الابنورمال ميتوزيس بيكون شكل الميتوزيس بيختلف عن الميتوزيس العادي بيكون في شكل بتاع لاين. الابنورمال بيكون في شكل بتاع دائره او مرات بسميه ايروبلين ميتوزيس بيكون في شكل بتاع كروس زي الطائره كده يعني كروس في جناحين كده وفي ميتوزيس. لما القى increase في number of normal ميتوزيس
This is going with rapidly dividing tissue. معناتها most probably is cancer. خلاص إذا كان في العلامات الثانية. لما أبقى abnormal mitosis, that it will confirm more أنه I am dealing with abnormal tissue. وضح لك very good question on my. وضح لك الفرق لما نقول normal mitosis و abnormal mitosis. Clear? ايوه دكتور، يعني في السرطان ممكن يا يكون الميتوسيس دائري او يكون لاين، بس احنا في السرطان لا الابنورمال ميتوسيس دي خطوه متقدمه من التسرطن، لكن انا في كعلامه السرطان اربعه ديل انا انترستد ما في الشيب بتاع الميتوسيس، انترستد في العدد بتاع الميتوسيس. يعني بكون في ميتوسيس عدده كله، لو العدد زاد معناته التيشو ده ديفايدنج، لكن لما ألقى كمان abnormal mitosis كمان بتأكد أكثر إنه دي موضوع تشو ده abnormal. وضح لك النقطة normal و abnormal mitosis. يعني أنا interested في mitosis في الشكل العادي بتاعه، interested في number of mitosis. إذا زاد النمبر معناته تشو ده dividing rapidly quickly rapidly، وهذا ماشي مع الكانسر. لكن كمان لما نلقى العدد زايد النورمال ولقى كمان abnormal shape of mitosis زي الشيب بتاع الشكل بتاع النيوكلي اختلف، الشكل بتاع السيل اختلف، وحتى الميتوزيس بقى abnormal، معناتها I am dealing بتأكد انه this is cancer. اوكي very good question excellent question very you are following the slide very. طيب نيجي للسكويموس سيل كارسينوما. سكويموس سيل كارسينوما squamous cell carcinoma طبعا هناك شفنا squamous cell carcinoma in situ هنا this is هنا الابيض ده normal epithelium وده بالبيزمنت. هنا بنلقى this abnormal cell infiltrating عامله تجمعات تحت البيزمنت membrane، ده المحل اللي فيها السرطان، ده invasion infiltration، هنا infiltration، يبقى دي squamous cell carcinoma. المحلات الحمراء دي خالص دي collection of creatine. إذا كان في collection of creatine we make يعني we ensure that this is squamous cell carcinoma. Squamous cell carcinoma this is low magnification microscopical. Squamous cell carcinoma لأنه malignant cells هنا ده normal. هنا malignant cell infiltrating invading عاملين تجمعات دي هنا وهنا. وحتى الانديفيديوال سيلر ابنورمال دي سكويموس سيل كارسينوما. سكويموس سيل كارسينوما انفيلتريتنج بلو ذا بيزمنت ممبرين. طيب هنا ذيس از ميديوم ماجنيفيكيشن ميديوم سكويموس سيل كارسينوما ميديوم ماجنيفيكيشن. هنا ممكن نلاحظ وات وي منشن هنا هنا النيوكلياي ار فيري دارك. The shape of the nuclei are different. في small nuclei, في big nuclei. هنا عندنا كلمة جديدة استعملناها we should qualify اللي هي بنقول this is moderately differentiated squamous cell carcinoma. مرات بنقول well differentiated squamous cell carcinoma. نقول poorly differentiated squamous cell carcinoma. والحاجة الرابعة نقول anaplastic undifferentiated squamous cell carcinoma. What is differentiation? Differentiation اللي هو بنسميه التمايز. يعني أنا لما أشوف التشو ده قدامي ده بقدر أقول دي squamous epithelium، في abnormal squamous epithelium. إذا لقيت فيها كيراتين والسكويموس سيل واضحة بقول this is well differentiated carcinoma. يعني بستطيع تمييز as squamous cell carcinoma easy. زي اللي قدامنا دي moderately differentiated. I can see أنه this is squamous epithelium لكن ما well differentiated. إذا بقت differentiation difficult بقول poorly differentiated، وإذا بقت differentiation impossible يعني عندي cancer لكن I cannot recognize the cancer ده جاي من squamous، جاي من bladder، جاي من stomach، جاي من وين، I cannot جاي من البريست، بسميها anaplastic carcinoma أو undifferentiated carcinoma. وفي الحالة دي أنا أعرف الكارسينوما جاي من وين،
بستعمل تكنيك اخر زي الاميونو هيستوكيمستري والحاجات دي عشان اعرف الاصل بتاع الخلايا دي جاي من وين. اوكي يبقى هنا this is as far as diagnosis and identification this is squamous cell carcinoma بدون moderate بدون اي حاجه. this is squamous cell carcinoma microscopical squamous cell carcinoma microscopical. طبعا الاختلافات بين المالينسي والبناين دي احنا this is theoretical الجروس ريت والشيب والاوردر والديفرنشيشن والنيوكليير فيشر اتكلمنا عنه الاختلاف بين المالينت والبناين. this is another example quite benign tumor very clear this is liboma of the small intestine liboma اللي this is gross وشكله محدد well demarcated وبوليب لايك بروترودينج عامل زي الحليمة كده يعني بوليبويد بوليب ده دي لايبوما كيس ذهني في السمول انتستين بناين جروس معناته بالعين جروس شايفينها بالعين. this is lipoma under the microscope microscopical تتكون من هنا محل الارو ده الابيض ده this is تتكون من فات تيشو زي النورمال فات ما في اختلاف نورمال فاتي سيلز نورمال فاتي سيلز نورمال فات. this is lipoma of the small intestine في الهاي باور شايفين these are الفاتي سيلز بتظهر لنا under the microscope زي الفاضية لأنه في البروسيسنج بنستعمل الكحول الكحول بيشيل الفات فتبقى زي الخلايا الفاضية لكن we recognize this as fatty fatty adipocytes adipose tissue أو fatty tissue adipose tissue this is lipoma under the microscope this is comparing leiomyoma and leiomyosarcoma the multiple leiomyomas واضح اللي هو اللحمية الرحم اللحمية موجودة في بنسميها اللحمية في الرحم اللي هي rising from smooth muscle of the uterus وthis is multiple دائما بتكون multiple well circumscribed rounded can easily be taken away والمارجن بتاعته regular وvery neat multiple this is benign الشكل بتاعه benign. هنا on the other hand this is leiomyo ساركوما هنا نشوف البناين كيف لو عملنا سكشن واضح المارجن بتاعتها well demarcated المارجن منتظمة جدا دائما بنعاين للمارجن ما في نيكروزيس في النص ما في هيموريج ما في حاجة. هنا ليوميو ساركوما the tumor is protruding from the surface of the uterus واضح السايز بتاعه بيك وان is not that regular compared to leiomyoma irregular is irregular nature of the mass in under the microscope طبعا هنا دي benign leiomyoma شايفين النيوكليي elongated spindle وبتشبه السموث ماسل سيل ما في بليومورفيزم ما في abnormal mitosis هنا زي The shape of the nuclei are different. في nuclei صغيرة. في وحدات كبار. في وحدات elongated. في وحدات round. هنا في بنقول marked severe nuclear polymorphism. وdefinitely الستين هنا النuclei واضحة جدا لما نغارينا بالناحية الشمال هنا. Hyperchromatism. والأسهم السوداء دي. وهنا مثلا for example ده ما يسمى بالميتوزيس. ده هنا ميتوزيس. وده ميتوزيس وده ميتوزيس وده ميتوزيس وده ميتوزيس يبقى this tissue is rapidly dividing I can count 5 or 4 ميتوزيس بس في القطعة دي يبقى this is malignant tumor by definition لأنه فيه كل العلامات بتاعت التسرطن الميتوزيس والabnormal ميتوزيس هنا الميتوزيس ده abnormal ميتوزيس وفي هايبركروماتيزم وفي بليومورفيزم وفي increase nuclear cytoplasmic ratio والنمبر of mitosis
is increased. ليوميوما ليوميو ساركوما دي بناي دي مالين. ليوميوما microscopical هنا the microscopical appearance of benign ليوميوما it looks like a normal uterus. It looks like يعني this is a well differentiated دي الليوميوما هنا في الاريا دي this is a ليوميوما وده اليوترس ما في اختلاف بيناتهم يعني difficult to differ ده دوتة بتشابه لأنه this is it look like a normal smooth muscle cell of the uterus. نجي بعد ذلك نشوف البريست نيوبليزيا. البريست نيوبليزيا اللي هو لما نقول البريست نيوبليزيا ايش بقصد؟ البريست نيوبليزيا بقصد ايش يا كانسر or tumor. ورم. Very good. You are very precise. ورم. أورام الثدي. ما بقصد الكانسر. أورام الثدي. نيوبلازم ما بتعني كانسر. أنا الكلام ده تخيلني قلت في المحاضرة. قلت الكلام ده ولا ما بعرف. نيوبلازم ما بتعني كانسر. نيوبلازم معناته ورم. تيومر. بعد ذاك أشد كواليفاي. النيوبلازم ده بناين ولا مالجنن. لما نقول بريس نيوبليزيا أورام الثدي سواء كانت بناين ولا كانت مالين أورام الثدي بريس نيوبليزيا أورام الثدي. طيب بسم الله نبدأ في أورام الثدي. هنا أو هنا شوف الورم ده هنا irregular هنا عامل irregularity المارجن ده الورم والأصفر ده البريس تيشو وعامل invasion ده برضو هنا الورم ده برضو irregular وهنا اللون أبيض ده متداخل مع التشو هنا في نقطة بيضاء ونقطة بيضاء كلها بنسميها satellite. This is malignant by definition malignant. نجي نشوف this is deep benign هنا المارجن well circumscribed. لو قارنت ده مع ده الفرق واضح. أهم شيء نعاين للمارجن إذا كانت irregular neat well demarcated margin نحن معناته شغالين we are dealing with benign lesion أو benign neoplasm أو benign tumor أو benign lump whatever you use. هنا this is المارجن irregular واضح جدا الفرق بين ده وبين هنا برضو المارجن is very irregular margin. طيب fibroadenoma of the breast the commonest tumor of the breast gross بالعين هنا the tumor is tan in color rounded encapsulated well demarcated respect the surrounding tissue no invasion only grow by pushing ما بتعمل invasion بتلز التيشو بس هنا عشان كده بكون حوالينا دائما بيكون في جود كبسول في كبسول حول الكبسول around this tumor benign. هنا فايبرادينوما في under the microscope it look like this بيتكون من جلان اللي هو الابيض اللون السهم الابيض ده دي الجلانس وبين الجلان ده بنسميه الستروما عشان كده سموها فايبرو ادينوما في فايبرس تيشو وفي جلاند الجلاند تيومر بنسميها ادينوما بناين جلاندولار تيومر بنسميها ادينوما ولانه هي فايبرس الكب بتاعها فايبرس وفيها فايبرس كومبوننت عشان كده سميناها فايبرو ادينوما كان عندنا سلايد. طيب نجي بعد ذاك للاكزامبل اللي كان في الكيس والاجابه اللي هو الانفلتريتيف دكتور كارسينوما وديس از ذا بيست اكزامبل هنا ده دكتور كانسر ذا تيومر از انفيلتريتنج ذا سراوند ذا سنترال وايت اريا از فيري هارد اند جريتي المحل دي فيري هارد لانه في حاجه بنسميها ديزموبلاستيك رياكشن ديزموبلاستيك رياكشن معناتها مرات بيكون في فور سيكريشن اوف كولاجين فروم ذا كونكتيف تيشو سيل او بنسميها الماتريكس
زي ما وضحنا قبل في الهيلينج الماتريكس بنقول بنتكلم في الهيلينج بيكون كولاجين والكولاجين بيبقى فايبرس طف كده بنسميها جريتي او هارد او سكيرس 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 هنا it is called سكيرس يعني معناتها فايبرس اند طف لانه مع النيوبلاستيك سيل عندهم الابيليتي تو اكزايل ذا ماتريكس تو برودوس كولاجين عشان كده بعض التيومر بنسميها سكيرس كارسينوما بنقول سكيرس كارسينوما معناتها الكارسينوما بتكون فايبروتيك اند هارد طبعا الانفيجن واضح الانفيجن اهم شيء المارجن والانفيجن ما في تو ماتش لكن واضح ان في سكيرس كارسينوما لكن الانفيجن واضح This is infiltrating ductal carcinoma under the microscope. With this, their cells become a nest of cells, sheets of cells, malignant cell infiltrating. Here, metastasis in the lymph node. يعني هنا cancer. This is a lymph node. With their lymphoid tissue, هنا بنلقى في epithelium في lymph node. This is جاية من البريست. بريس ميتاستاتيك يعني ميتاستاسيس جات عن طريق ال افرنت ليمفاتكس لحد ما وصلت الليمف نود الكانسر سيل مشوا في الليمفاتيك فيزل الليمفاتيك فيزل من البريس لحد ما جو في الليمف نود في الاكزيلا ودخلوا في الليمف نود عن طريق ال افرنت ليمفاتكس عشان كده بنلقاهم في الكبسول هنا اندر ذا كبسول بنلقاها في الطرف الانفيلتريتنج الميتاستاتيك كارسينوما دائما في الليمف نود بنلقاها في الكبسول لانه الليمفاتيك بيدخل في الكبسول هنا في السب كابسولار سبيس لو if you know the history of the lymph node في السب كابسول this is the capsule of the lymph node and this is the sub capsular area دائما نحن اذا بدنا نفتش انه في ميتاستاسيس في الليمف نود or not بنركز على السب كابسولار area بنفتش السب كابسولار area عشان نتاكد انه في ميتاستاسيس or not دكتور ممكن توضح وين مكان السب كاسترال اريا ها المكان السب كاسترال السب كاسترال اريا ده هنا دي الليمف نود شايفين السهم بتاع الابيض ده ظاهر لكم السهم ده ظاهر ولا ما ظاهر الليمف نود هي الدائرية لا ده الدائره دي ليمف فوليكل الليمف نود دي كلها دي الليمف نود ما المدوره دي الليمف نود دي فوليكل ليمفويد فوليكل لكن الليمف نود كل دي كلها الليمف نود السهم الابيض ده ظاهر لكم ايوه يبقى دي كلها الليمف نود ده بسميها ليمفويد فوليكل وده الكبسول هنا بتاع الليمف نود ده هنا الطرف ده الكبسول ده الكبسول ودي الاريا السب كابسول اريا هنا لكن المحلات الدارك كراون دارك ديل دي الليمفويد فوليكل ذيس از بارت اوف الليمف نود اوكي لكن هنا الابيسيليوم واضح هنا الابيسيليوم جاي في السب كابسول اريا ميتاستاتيك كارسينوما فروم ذا بريست ده بنقصد ده ميتاستاسيس اوف ذا ليمف تو ذا ليمف نود اوكي طيب نشوف الملف الثاني دكتور انا عندي سؤال بالنسبه للملف الاول اللي هو الكانسر كانسيروم ان سايتو اند البينال تومر شو الفرق بينها كلها مخترقه البيست ممبرين بيست ممبرين كانسيروم ان سايتو معناته كل الكلام ده كله حول البيست ممبرين كانسيروم ان سايتو معناته مخترقه البيست ممبرين طيب البي 9 تومر بي 9 ايوه لان حتى هو ما اخترق البيسمنت ممبرين لا ما البي 9 اساسا ما في كويشن فيها بتاع انفيجن ولا حاجه البي 9 اساسا بيكون جروس بوشينج بس ما بيعمل اي انفيجن البيسمنت ممبرين ده ات از ريفير تو الانفيجن احنا بنتكلم فيه انفيجن ولا ما في انفيجن
واضح الهيلينج طبعا ده الملف بتاع الهيلينج طبعا the most important thing انه this is very important you should know and this is granulation tissue قلنا granulation tissue it is very vascular بيكون في angiogenesis وبيكون في collagen in between تكلمنا مرة فاتت في المحاضرة ما حنعيد الكلام عن ال extracellular matrix وكده لكن you should be able to identify this tissue as granulation tissue اللي هو في very vascular وin between بيكون في collagen ده هنا fibrous tissue الكولاجين الgranulation tissue بيحصل له maturation عشان يبقى fibrous tissue هنا this is angiogenesis diagram طبعا ده بتوضح الangiogenesis في الhealing وفي another angiogenesis في الكانسر في الكانسر فيها this is very important slide granulation tissue you should be able to identify this as granulation tissue يكون بكون granular red soft وبتكون من vessels وcollagen and it is granular شيبة في حبيبات زي في حبيبات this is granulation tissue يعني هيكون يقول لك what is this تقول granulation tissue ممكن يكون في سؤال بعد ذلك. What is the composition of granulation tissue? والله blood vessels وكولاجين وفي inflammatory cells وكذا. This is granulation tissue. Granulation tissue. Granulation tissue. Diagnosis. This is fibrous tissue. Scar tissue. Scar tissue. This is fibrous tissue. Scar tissue. دكتور ممكن تقول هذا هذا اي حاضر ايش السؤال ايش المطلوب انه you should be able to identify اهم طبعا برضو you should be able to identify and what is this this is healing by first intention this is healing by second intention second intention هنا قلنا الفرق بيناتهم ايش الفرق بين second intention وال first intention ده اذا جابوا لك الصوره تقول الله healing by first intention وده healing by second intention ايش الفرق بين second intention وال first intention سريع ايش الفرق بين ال healing by first intention وال second intention the healing by first intention The healing by second intention. The healing by healing here or healing here is. Margins can be united. Margins can be united. لا لا غير المارجن. الفرق the healing by first intention. The healing by second intention. الفرق بين the healing process وهنا. The quantity. Excellent. Very good. الفرق في الكوانتيتي ما في كله حيكون جرانوليشن ده هنا بكون في جرانوليشن تشو لكن مينيمال وهنا بكون في كميه كبيره من الجرانوليشن تشو الفرق كوانتيتيف كمي لكن ما في اختلاف very good يا دكتور very excellent you attended the lecture I make sure انك I'm sure you attended the lecture يبقى complication of healing this is wound dehiscence rupture of the wound after surgery ده الامبلايكس ده الابدومين ده اتعمل استكشاف للابدومين ودي كل الليير اتفتح الثاني يبقى no healing process no healing بيسموها wound dehiscence rupture of the wound فتح دي complication of healing اللي هو ulceration في big ulcer في big ulcer طبعا بتكون granulation tissue وده سميناه sinus بسيط جاي من تحت من السن هنا وطالع للخارج هنا من البيز ماشي للخارج بيطلع بص وده سميناه فيستولا كولو فازايكل فيستولا ممر رابط الكولون مع البلدر كولو فازايكل فيستولا and this is كيلويد excessive fibrous tissue وده under the microscope and this is كيلويد كيلويد معناتها هايبرتروفيك سكار اللي هو the individual is forming big amount of fibrous tissue unusually
big amount of fibrous tissue بنسميها كيلوين. لكن the healing process is a healing process. بس الكمية بتاعت fibrous tissue is big. And this is contracture. Contracture بتاعنا انه دائما بيحصل في الناس اللي بيحصل لهم burning. بيكون في big burning. بيكون في injury very big. بيحصل healing by granulation tissue. بعد ذلك بيحصل massive fibrous tissue formation وبيحصل contraction. بيشد هنا الجوين دي يشدد بالفايبرس تيشو اللي يكتور فايبرس تيشو هنا بس بالجراحة كان الشخص اللي يقدر يمديد ويكستن هسان بنسميها contracture. contracture اللي هو الهيلينج بروسيس يعني pulling الفايبرس تيشو is toughly pulling الorgan and it stop distorted the normal shape بتاع الorgan ذات ده بنسميها contracture. يبقى this is contracture. This is keloid. Keloid, excessive amount of fibrous tissue. This is sinus. This is fistula. Fistula. This is complication of healing, ulcer. And this is wound dehiscence. And this is healing by first intention. And the example of healing by second intention. Okay. Okay. This is what we would like to say about the revision of the practical files. The Kamafi question, thank you very much for your attention and for your questions, inshallah. Aywa fi ala. You want to say something? Okay. بس كل يعطيك العافية. بارك الله فيكم. إن شاء الله بالتوفيق. إن شاء الله موفقين. إن شاء الله. توفيق إن شاء الله. سيو إن شاء الله بإذن الله.